يسا يقنن غا تسكلا توسنا توثليت ممشنا الساقوا غا تسيورغ في نقيضين تنقيد تمزوار تيخ السيورغ ما يمي أسوغ الغاث مسيخت ما يمي أسوغ الغاث مسيخت هذي جو سقسي مغاس وطاس أسقسي ويسين قوار غاد أديني مين يخسديني أسوغ غنشين دي تمازيخت ويس كرات أسوغل ممشي نسمارة نتتيرا مجدومني غادينا قنن شغاشا دونك جارسن ديني جو موسو ديني ان موفمون بيان سور دو نخرص دونك كنغزا مش يقاوينا ثنينا ثلاثة فغاثات دونك السمراء مزيغنا الزون هذا ماسن في مزغا لما زيغيتي خصها ماس دي ثيرة يعني تغد دي مسقان دي ثلاث دي لوغال الخوت خصها تفغا ثيرة أبريد أني نسوغل وانزما أخس نفا إلا بدي خسر أخسنك وثا الطاس نسقان نماراين زي سوس زي قبايليين زي ريفيين كذا يوظن غارو خارصة ويبدأ أسوغل يطف أمشنس ضمقرا غانغ أسوغل دي الماستر دي مثلا دي تزداوت النظر غانغ مسقان انتف مسقان دي تزراوين انت مزيخت دايس اسوغ الماده دونك يوقع هذيني يجو خارص يشنا اسود أزول أيتما دي سمان الريف تنميرت النول في تصمغورت نتيام ماس حسن بن عقية أمداكلينو أرياز إليلي إزم الريف ماس حسن بن عقية يستاهل هذا ستوق تصمغورت أمتاد أشكو إيا أمغناس أمقران نيوسين أشنيال أمازيغ ياك الطمز تمازيغت إزرفان النس مس حسان إيا زي تسا ني مغناسن نيفغن زي أوسيناي أقلدان أمازيغ 2005 مس حسن بن عقية إيا أسلمت أمقران تدا أمرزو أمقران تدا أنظر أمقران يارو شيئا ندلسن توسنا نتمازيغت تسخيلة نتمازيغت تنوزرة نتمازيغت دو مزروي نتمازيغت نرزخ هذا استغودو تودرس نتا توجنس أزول خو مرة كيما بودو عبد الرحيم رجل أعمال السيور حسن العقية ديجي الثعبس ديجي القامة طمقرات ديال الريف ماشي ديال الريف وها في الحقيقة قامة طمقرات قامة أكاديمية تتعدى الحدود الجغرافية ديال الريف يساهم سوطاس دي المجال الأكاديمي ولا التطير ولا قطاس مصوي ويبخيل الباحثين ولا الطلبة ولا خدمة يد سميتو ديال المعرفة ولا الأكاديمية الشق الأكاديمي جميع ما هو مرتبط بالمعرفة والثقافة المفهوم الشمولي. صفتي مدير الشركة مجموعة ريفوليسيون الأجهزة الإلكترونية والإلكترومنزلية قرر الإدارة الشركة تسمى الجائزة تعود تدشي سنويا مجموعة المدارس
تقرر الإدارة أنه تيسي اسم حسن العقية زي السانيتير وقت تاغزيس الموافقة الناس باش تبدا يقدر ما خاصة تفد اتيسي اسم الناس تيريزي الشكل نتاع زي النموذج جائزة حسن بالعقية للتشجيع في الدراسة هو التفوق. أردا قارس السي حسن أيوز ثمرت من شطاس. Je voudrais, moi, Abdelmoun'im El Azzouzi, chef du département de langue et littérature française, directeur du laboratoire de recherche langue, littérature, imaginaire et esthétique, et aussi responsable du master linguistique et littérature à Mazir, à la faculté des lettres et sciences humaines CEIS de l'université Sidi Mohamed Abdellah de Fès. Je voudrais rendre l'hommage qui lui est dû à mon cher ami Sey Hassan Ben Aqia, grand homme, intellectuel de taille, universitaire de qualité, qui a toujours su en fait faire de son travail une mission, de sa fonction une mission qu'il a toujours honorée par un sens du devoir, par un dévouement exemplaire. C'est Hassan Ben Aqia il a toujours été, il le reste toujours au service de ses étudiants, de ses amis, de ses collègues, au service de son institution. C'est l'un des piliers de l'université marocaine par son engagement, par ses positions. Il a toujours été aussi, il le reste, au service de son pays. Ceux qui ont connu et ceux qui ont travaillé avec Sey Hassan Ben Aqia, ceux qui l'ont côtoyé de près, ont sans doute pu et su mesurer l'étendue de l'humanisme de cet homme qui n'a jamais fait de calcul quant à ses relations, à ses amis, à ses collègues, à son entourage. Hassan est d'une grande générosité. Moi personnellement, j'ai toujours avec bonheur travaillé avec lui dans le cadre de collaboration et de coopération entre nos deux institutions, entre nos deux universités, mais également sur le plan scientifique. Et j'ai toujours eu affaire à quelqu'un d'extraordinairement humain, à quelqu'un qui te met à l'aise, qui t'encourage. أزول تسلم دين أزول يسلم دين أزول تيم المدين أزول تيم المدن أزول يستمع أزول أيتما دسني مير كيان مسلي من يقصوح ني غران أفاد أتسولغ خفو مدكل نغا خطار حسن بن حقية السمقران أيا مس حسن تجيت يا ودانا مقران نتوزغا ماغ اللي قني غايا اشو تجيت يا نريازا مقران يا نسلمادا مقران يا نوقاي مقران دينا مغناس مقران تجيت ريازا مقران parce que tu es sincère, tu es généreux, tu es honnête, serviable, libre, intègre et courageux. Ces qualités ont fait de toi un homme aimable et gentil. Je t'aime, Mess Hassan. Ces grandes valeurs humaines ont certainement joué un grand rôle pour faire de toi ce que tu es aujourd'hui. أطلس كيدون دروغ الساد السمغر ديال الياس غيفي يحسن أطلس وماتنا دون تكون حسن بن عقيلة حسن وريهوين الخاف سن سي ولقى سنات متموتين ميني أشكو إلا حسن
الناس يسورين المسلمين ومستوى اللسان إلا حسن سلمات تسداويت تيموجدا تيمادور إلا حسن أمرزو أكاديمي يتعلم إماجرات مدينيسي خف تسكلا أمازيغ ونزلون دون زرود متمازيغ إلا حسن أفكار أمداكل كوري إيش قد حسنات غاس تفرس الناس مشى مرة تسمون يات فريس الخسنات أول الليل أهو يبغى دي نزاين نهض دي برانسيب مش خاص خاد سي وقت في الدوكلا بي يسمون حسن سقامي نياسا ملاقة زي وجدة وقار نسيمرو يسكوسا سي حسن يعز خفي أطس يوسي أنزقوم جوتلايت ياسي أنزقوم مدرسة تمازيغ يوس يودان قريف يودان كيوجدا يمحضر يوس يمارة ويدا كاتنين ويدا مغني أدا أدسيلي الدور جوتلايت لسا تمازيغ يوساسن قريف يوساسن كريكاتيني يوسا يعود نش يسكوسانو هنزورة زي وجدا انت أكد وزول ضمقراني مرة أيث نتسداويت نسروان جوازول ضمقران بمسلك الدراسات الأمازيغية تازوني تغوريوين تمازيغين جوازول ضمقران يتمثنا بدن خوس المالايا ونيتا واس أزروان المسيبث التكريم وصمغار ميجن الباحث بجمرزو ضمقران نتاع الزيس حسن بن عقية الصديق العزيز أمدوكر يعز نطاس سي حسن بن عقية خدمت توري إيجاد جيار نتمازيغ فتشكارخت مرة سنين ميركني مرة من زيت جيمايت وشيماي الفرصة يتانيتا حما أرنشليني غاورينو جيجن وثارس يقدم الطاس يوشا الطاس يتمازيغ وشتواريغ أن سي حسن بن عقية يتستحق أكثر من تكريم الطاس نسم غارني ذا سيخصن ومن هي وثقار غشا لأن نشتقل المحاباة الأستاذة ونيتا وسلمة ونيتا الباحثة ونيتا ومرزوية ونيتا أمغنسة ونيتا ور تقرشا لأن عادة نشوار السن غبو أتشكار حد ورا سنين مر حد ورا غادي نيرشان حاجة واحد جدي حد ماشا سي حسن بن عقية زعما غادي نغنتان دي جن لا ريفيرونس جن تسدوالت زعما سي لا ريفيرونس دي كيار نتمازيغت. Bonjour à tout le monde, bonjour à mes profs, à mes collègues, à mes amis, bonjour à l'auditoire de ce beau colloque. Je dis beau parce qu'il est consacré à la littérature amazigh d'abord, et puis à l'œuvre de Si Hassan Ben Aqiya aussi. Je dis l'œuvre de Si Hassan Ben Aqiya parce que tout simplement, il s'agit bel et bien d'une œuvre
c'est une œuvre qui s'est constituée depuis maintenant plus de 25 ans. 25 ans parce que tout simplement, c'est Hassan Ben Aqia a commencé à écrire, à publier et pas à écrire, parce que écrire, ça doit dater d'une période antérieure. Donc il a commencé à publier en 1995 et il a commencé à publier comme tout un chacun fait, c'est-à-dire publier de la poésie, parce que la poésie c'est la chose qu'un jeune homme de son âge en 1995 pouvait publier. Et donc je dis bien, il faudrait revenir à 1995 pour trouver la première publication. Et depuis 1995 jusqu'à 2021, vous pouvez compter facilement une bonne dizaine de publications, c'est-à-dire de publications de textes littéraires, de poésie, de romans et de pièces de théâtre. La première chose qu'il faudrait dire à propos de cela, c'est que Hassan Ben Aqia écrit dans les trois genres, mais vous pouvez facilement le constater si vous lisez ces textes. Il est toujours le même. Il est d'ailleurs le même dans ses écrits même scientifiques, parce que c'est un homme qui cherche à défendre une idée, une simple idée, et cette idée est la suivante, défendre la culture et la littérature amazigh, la mémoire amazigh, bien sûr au sens, si vous voulez, pan-arabique, c'est-à-dire pan-amazigh, c'est-à-dire au sens d'une littérature qui pourrait unir les peuples amazighs dans l'Afrique du Nord et un peu partout. Et donc, loin de ces considérations d'ordre, si vous voulez, historique, je crois que l'œuvre de Hassan Ben Aqia se résume à une chose, à une passion. Et cette passion أوال غف مس حسن بن حكيا ماشي داين يسهلن الشان اسم قر سوين يورا ذي ديسن ذوين ذي فكا ذي سراين ذوين يقدش ذي قنار يسلمذ أسدوان نكسنق مس بن حكيا ذي سنة مليليين كير غلالين إدي اللان ذا جورنا ذي سداويث نتو فيرز تمزواروث ذي سباس 2013 في سنة ذيك سكواس 2014 في سنة مليلي ناقي ماس حسن بن حكيا يفكاد سين سراين سوا زالنسن ذيك سرايا منزو يبوي دوال ستلقيث غفون قال أريفي إذ يفرن إذ زروثينس كرابون قالن نيميورا إذ يفارن إشفان محمد شاشا سميرة يجيسني ذرار محمد بوزاقو سعيد بالغربي أما كين يبوي ذوك ساري ويسين أوال أنت زروث غافو مشوار نونرني نتسكلا ثمازيغث سي ثماويث غرثيرة السراي ذي دينا la littérature amazigh écrite se présente comme un accouchement par césarienne de la tradition orale. لسين يساريناقي أمسان حسن بن حكيا يسالي أسوير انتزروثينس غارت صدارين في عليانين أما كين دي بقن أسويراقين عليان ذاغن ولا ذوين يورا ذي ذليسن النغن يشفان أمزروين تيرا ذي تفريق ميافا Histoire de la pensée nord-africaine تسكيلة تعريفيث سيثاليث انتماويث أرسا la littérature rifaine de la tradition orale à aujourd'hui et bien d'autres أرنو غرويا شبحة أنت القيث نبونجالن إيقورا ونجالن يشفان مسني نوان إيجن تنعاش شتيشك وسيغ داشيني غماس واردو سيغا مني أثيني غسورينو نغماين دني أثارنو سكيل زيسعيني غذا عني أذلي سوار شيختي غام ثستري درحني أمس نغزير بدا السورة ذي دني نش
نشخص كيش تسكلا نورومي ذو مزيغ رمضغ كيش آخر ساس عاوذ غاثينيغ ذو سوغل يزران يعيب نذير مسيغ ومي ثقيذ الشان ثفاوت سنان السيغ تربيح تاقاثن دا سمان خاسا موسيغ ما سميس نعقية ما سميس نعقية غاسر ماذنو مزقون أضزايا نون بذو من دايم ذا زكون من دايم الطيزيد ثومة غاس ذات ثمون ثغارش تتبقاش ذيمو ناس نرواشون أمودون نحوليش ديرا غانو مغبون كيش أسفرو يزيد كيش أسفرو يزيد مرة الرمزري ثيرا نشقا نقار وخا سنبرا ثيري نشقا في الزار سوقنا عنيري جار تشرين وطو قبري تشري ها ما يمدوسي غايا الدود نهيري ها ما يمدوسي غايا الدود نهيري